ila maqrimnimo haddii ilaahay karaa noqdo barnaamijkeena maanta waxa ku saabsan yahay waxa barnaamijka nagu soo booqday cabdiraxmaan cabdullaahi dabac asal ah oo taqaanaa hadda ayuu wuxuu ka yimid ohio columbus weli meel ma u degin si toos ayuu barnaamijka ugu yimid marka hore dabac asal aad baa u mahadsantaa asalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu xaayo adiga dhammaan soomaali weyn megsoo ay joogaan caalamka waa idin salaamaya waadna ku mahadsantahay soo dhaweyntaan qiimaha badan waxaweye ilaahay subxaana wa tacaala wuxuuna faray in aan diyaar garowno naf maal caqli cilmi garasho jir garaad garasho hub wax walbaba cadowgeena aan u diyaarsano kenya diyaar baan u nahay iyo cid kastoo cadowga naga ah ka gudaha iyo ka dibadaba okay dabcasan aan su-aasha ugu horeysa waxaa la socotaa doorasho ayaa dhawaan ka dhacday jubbaland haya waxaa la doortay madaxweyne axmed ha laba madaxweyne kalena way sharaxday sax sidee u aragtaa marka hore doorashada walaalow arintaas waxaa fiicnaan lahayd inaad iga daysid haye sabab awgeed haddii aad iga daynayne waa gelaynaa sababtoo ah rasuulkeenu calayhi salaatu wasalaam wuxuu noo sheegay inay fidnooyin fara badan ay dhacayaan aakhiru zamanka ummaddan islaamku in iyadu ay cadow isku noqonayso qul huwa alqaadiru calaa an yabcaha calaykum cadaaba min fawqikum ilaahay ku dheh nebi maxamed ilaahay waa awooda cadaab inuu cirka in kaga keeno kor in kaga keeno cadaab acuudu biwajhaka buyuri nabigeenu sal ly slam ilaah waa kaa maangal wejigaaga ilaah waa wejigaagaan maangal aw min taxti arjulikum qaar ba ilin mogta dhagax lagu rusheeyey dhulka ilaahay idin la goyn karaa fakhasafnaa bihi wabiqaaruun baa dhulka lala jaray qoom luud baa lala jaray ama aw yalbisa haada ilaahay buu ka mangala taasne aw yalbisakum shiican wayudiiqa bacdakum ba'sa bacd see u aragtaa marka ama ilaahay isku kiin sallido oo aad sallaysaan oo qaarkiin qaarka kale uu marka tan haada ahwan buu yuri nabigeenu calayhi salatu wasalam rasuulkeenu calayhi salaatu wasalaam walaale maxaa la isu dilayaa yacni laa tarjicuu bacdii kufaaran yadribu bacdukum riqaaba bacd aniga gadaashay gaalahan gaalnimaha u noqonina qaarkiin qaarka kale qoorta ka garaac qoortaa la iska garaacayaa walaale marka waxaan doorashadii aan usoo noqono xagee la doorasho ka dhacday jubbaland madaxweynaa la doortay kuwo kalena waa isdoorteen waxay yidhahaan madaxweynaana adugu ka waran taas hortaniyahow boqortooyada ilaahay baa bixiya waa gartay wallaahu yu'tii mulkahu man yashaa ilaahay qofku doono ayuu boqortinimada siiya waa gartay qul illaahuma maalik almulk تؤتي الملك من تشاء وتنزع الملك من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك إلهي ما بحية ولا لو جبلان الصوماليين أنا وحا أن قلت لنا يا إلهي سبحانه وتعالى إني كبقان لكن إلهي سبحانه وتعالى أي كبقان صومالية تولى تولى نوال بميل بقصد المغلسة حد مقالة مسمرب koob iyo toban sanohaa nin bay u xirnayd fiiri jubbaland ninkii hadda sawirkiisa baan arkaay hadda arkaay dabcasar anigu jubbaland waxaan isdhahayay dabcasar wuuba ka qayb gelayaa doorashada maxaa kugu dhacay walaalow dadka muslimiinta nabada allaha dhex dhigo haddaan hadda run sheego oo aan dhaho sida xaqa waa saas waxaan ka baqaya in ladho ninkaan qabyaalad buu ku jiraa waa gartay dabcasar waxaan kana dabcas waxaan rabay inaan ku weydiiyo dowladda federaalka shalay waxay ku dhawaaqday hawada inay ka xirtay jubbaland haye jubbaland haddii hawada kaliya ay xirtay dowladdu jubbaland iyo kenya cir dhul iyo badba xirtay waa dhammaatay taas intii doorashada socotay ahayd laakiin hadda dowladdii federaalka soomaaliya waxay tidhi hawada jubbaland dowlad imaan karta ma leh ilaa ay muqdisho fadhiisato soo cunaqabateyn ma aha lagu hayo jubbaland jubbaland xaggee la dhaha horta kismaayo iyo iyo bu-aale xataa nimankan hadday xukumaan kismaayo dhee marka axmed madoobe kismaayo jooga xukumaaye maxagee xukuma axmed madoobe kismaayo
نواحيه اه مقاله كسماي انا مقاله دبدن بين نقطه امه الصوماليه اسكول على كل ادان رنتي مره ان كفتن كبخنو امه الصوماليه ولاليال وحان هي اس هيستيالكا لهيستو انغا وحان هيستا كسماي انا كو كاليم حد قضيه كسماي انا خيو دينيس نينكا قالكا ان حكومه اعدانك اي جيمس سوون لا امريكا يعني وحو ادريا ايتوبيا وحو ادريا كينيا وحو ادريا هولندا وحو ادريا سويسرلاند وحو ادريا امريكا انت الصوماليا يا لا غلط تشدو او دم ما لو ادريا ور واخ غعن نو جيره ما اي جيرتو بدنا وان لايستا او برعد بدت بانا حدا نعيده ما ايتوبيا انا لو تبريا سد اوبتهيبا فيني كياتي يا يا احمد دوبي يا رجع الاوه ولا لا ان ودنيين وهيستي اي كفانيا كو كلنا waxay leeyeen amxaarada noo qabanaysa dilay kuud maayo kismaayo fiiri warninkii soomaaliga ah ee wadaniga ah ee xalaasha ah ee muslimka ah ee alla ka baqayay aaway waxa soo dhin hor dhacba iyeen iyo aqal celin umada soomaaliyeed axmed madobe waxan lahay walaalki waxan lahay sheekh axmed madobe waxan lahay wuxuu og yahay anigana iga badiya ilaahay inuu yiri adeeca madaxdiina إلهي أضيع الرسول كسر أضيع أيوم ما دحدينا إلهي بيت إلهي أضيع يا مرك ودك كرنوا ما دحدينا حويناها الشرعية بدلا دني بحكومة في أوروبا سومالا بيح بحكومة دني هدوم حوينا يا هاي عمر فرماجة حكومة إتوبيا هذا مرك متبي ها هاي زوزار يوم دحوينا أقبلها مدحوينا قبلي تولد بأقبلي نك أرمضة أقبلي وها قلت قابلي لجيسة أرمضة أرمضة أساس كله لجيسة أرمضة ها ها الضمان كحكومة marka dani baabuurta waa weyn oo maartay intu markoo shirka galay walaal baabuurta ku socda arad subhanallahu kasal barlo istaagaya si ala kullin en meshan fitna meshan meshan federaalku waa fitno okay qabiil walba tuulo ghost degmo ghost mulmo ghost soomaaliyeed asagoo cadawga soomaaliya adeegsanaya waxaan leeyahay ragga soomaaliyeed ama kismaayo ha joogin caawin soomaaliyeed baan arkayay oo kulligood nin كي أمس الحكومة إثيوبيا كان مركو تجني وبساس وبيء نو وبساس وبيء من مغلي سام هو بيلا كشير باك سعمة ولا لو كسمعين دوس مرة ولا لو ولا لين هبر قدر إلهي وحنكبر يا سبحانه وتعالى بأسماء هبر قدر دين واحد لا لا هم مش انتجا ما يا هبر قدر يو ما يا هبر قدر كلية مش بدك ت ما يا بلا سام دوس مرة فير وده تجني ما دوس مرة وأصلا وين هو بيو وحكو شري هبر قدر واقف هبر قدر أيدي بس عطي بل ضد كلا أكادي مركا أيدي إنه شي إلهي وحان كبر يعني أنا بضع الله نحلقه حمد مذوبة يدولد دنا وحان لا يهي أنا واحد حمد مذوبة دولي شي سوى حقي وحق درنا منه مرة هيو وحيبة وحيبة وحابة ليش يبا كو عياريبة حد سيرار حد أنا وان تلفون دري إيكا دي برهو تلفون أنا دري إيكا يا وعزا هلو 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 هيا وربيش سيدي ما يمغليسان هيا رأني آواز كل شبه يعني وحدي لا يكود معي ريا قال مهلا تلا حفلات بغار كل غير هيا ما هو ها هو سعر شو بيان ها مكيا وعلى هذا بيش اللي بقى وعيه محل هذا عانا النيضة عاجي دكتا ورعانا النيضة يك عانا النيضة عانا النيضة هيا هلا إيد ياريو فقط ما قرت هيا حوي مركب حنيه هو دولد وحي تري أنا وسان أوهاي دي بمشي سيمك سمايا كسمين إنا waxaan iska kaftan iska kaftabayna moqt dib bishiisi ma sameeyneena umadii baan su keenayna odayaashii dhaqanka la yaqaanaan keenayna walaalkii axmed madob wuxuu anuu ku diiday waba ma garanayaba ma maqleysaa waa markii hore haddii tartan meesh meel kale macaas asagoo warqad u qoreyna maanta wal arkay een dib bishiisi inta ay dawladdu ku dhawaaqday ama nuu samareeb ama kismaayo waxaan kaftan gaano dhalid iska dayno walaalow soo wixii dib bishiisi inta ilaahayna faray ma إلهي وحير والصلح خير هشيزك أياك وحا كتشرة إلهي خير إيه وناق إيه شرف إيه كرامة هشيز بي كتشرة حنما أنت ورقات بقرة بدحوينه أدريا أقول لي هاي بدحوينه أو ذا هذا أو ذا حاتون طبعا سورا مكرا عشان روينا كوي دعوة مثلية ذا الدولة دفضر عالك الشقادي اللو إدمي مقب سني سور وحي كورا رسلت هاي مامو القبالات مقدشة حمر تحني سنمت ملا فيري دولة دو دل كورا عيدها كنتا حقيقة كنتا دولة دو هذين نقطة الدولات بالشكل هي ورديسة دولة ما دولة لطها مسودية كتان وعركي نوكي بدل لقاح سواء ضر
ninka waxa sameeyana waayaal suuqnimo weyn dabcas dawladda sheegaysa caawde fiirada walaal waxaas waayaal suuqnimo inaga muslim baana ilaahay inaan ka baqno subhana wa ta'ala loo baahiyo ilaahay wuxuu yiri fattaqullaaha ilaahay ka baqa wa aslihu dhaata baynakum heshiinya waxaan leeyahay ilaahay ha laga baqo madaxweynuhu ilaahay ha ka baqo ra-iisul wasaaruhu ilaahay ha ka baqo golaha wasiiradu ilaahay ha ka baqeen xilmiyooba ilaahay ha ka baqo qabiilkiisa u diyaarsaday ilaahay ha ka baqeen inta hoos tagta ilaahay ha ka baqdo kuwa dhusmaro ilaahay ha ka baqeen hargeysa xabadda iyo dhibaatada hadda laga abuuray wixii koonfurta yaalla oo la geynahay ilaahay ha laga baqo dagaal uma baahnin markayani dani iyo walaalaheen ilaahay laga baqo dowladdan iska ciirsanayo isagu waaba ku bilaabay dowladda hadii ilahay gudban marka ilaahay haddii laga baqo waa la heshiinayaa laakiin ilaahay haddii laga baqi waayo walaalle meel daran baan ku soconaa waa waxaada socda marka waxaan leeyahay anigu niyahu afkaygu waan gaabsaday haddaan hadda waxaan galo waxaa la moodaya nin dhinac u janjeera waxaan anigu ka digahayaa dowladdii go-aan bay soo saartay oo weliba golihii wasiiradaa soo saaray oo waxay dhaheen dowladda soomaaliya dowlada international madaxweynaha jabaan buu tega waa isagao united nationka iyo dowladihii africa iyo jabaan dowladihii east africa iyo jabaan dowladda jabaan buu la shiray marka waxa weeye wixii yaan ciyaar ka dhigin intaa dowladda maqlaysa uganda meeqa ciidana kasoo qalin jabshay ciidamo badan turkiga meeqa kasoo qalin jabshay ciidamo badan abudabay meeqa kasoo qalin jabshay ciidamo badan ruushka meeqa kasoo qalin jabsay ciidamo badan waxaasoo ciidana ma huba ruushka waxaasoo ciidana xamar ay yimaadaan soo maa aaway niyow alcalaacan sax waxaasoo ciidanaceebta maalin kasta ciidan baa la qalin jabiya marka waxaad leedahay sheekadii uganda ay lahayd ciidamada dowladda loo tababaro shabaab ay u galaan aaway ciidankii waxaasoo ciidana 30,000 ilaa 40,000 oo ciidana ayaa maalinba la tababaray walaalow aniga laftigii aad caawa u jeedid waxaan diyaar u ahay inaan dalka soomaaliya anigu qof muslima ilaahay baan ka mangalay inaan qori waxbada qaato laakiin dalka soomaaliya dalka soomaaliya rag baana ilaahay rag buuna ka dhigay inaan anagii is-aamin weyno oo caawa dhuusamareeb oo ra-iisul wasaaraha soomaaliya laba bilood buu baryahay dadka muslimiinta ee halkaas degan maantay waxaa tegay nin amxaaraa tegay waxaan arkay sheikhi shaakir ahaa oo madluumsan waakan sawirka dam soo baxaysa saas yaad ilahay guud maayo marka waxa weeye ilaahay wuxuu yihi adilatin cala almu'miniin muminiinta ilahay wuxuu ku tiri acizatin cala muminiinta kuwa u jilicsan weeye gaaladana ku daran war dad yahow ragga soomaaliyeed oo rag haddaad tihiin ilaahay inta ka baqdaan isu dabca oo isu taraasula oo ismaqla oo kala dambeeya oo ilaahay ka yaaba oo ashahaadta oo tawxiidkii qabsada oo laa ilaaha ila allahu muxamadun rasuulu llahi sala allahu calayhi wacala aalihi wasaxbihi wasalam dha haddaan ka hadlo madaxweynaha kismaayo puntland gergeesland somaliland garowland caabud meel kasta niyow anugu waxaan leeyahay soomaaliya ilaahay ka baqa heshiiya sida isu dhaama ilaahay aakhiradiina xasuusta qabr iyo qiyaamo xasuusta isu naxa dalkiina u naxa dadkiina u naxa diintiina u naxa tan maya hadda su-aashii ciidankaad iweydiisay ha ka boodin tii kismaayo ha ka boodin tii kale ha ka boodin tii ciidanka waxaan ku leeyahay nacam xaq maaha ciidamo inta lasoo tababaro 1500 baa lasoo tababaray iyaan dhexdaas bahr dheere shalay aawo ku bahr dheeraa la keena rag baaba baabi'iyey oo yidhi maaratay boolis laga dhigo waa rag military commandos lasoo tababaray bakooradaa loo dhiibay iyo haddii laa kudin tooshasha iyo haddii laa kudin maayo faynus haddii laa kudin waa gateen hubkii qaar baa gatay qaar baa fakaday waakaas marka dowladda sheegaysa waa dowlad noocaas maya dowladdu fiiri dowladdu waxaan leenahay war annaga amisom iyo reer yurub iyo talyaani iyo faransiis iyo reer galbeed iyo carab midna dad nooma hayee war ilaahay inta tala saarataan meel fiican baad maraysaan ciidanka dhisa ciidankuna ciidan akhlaaqle oo ilaahay ka baqaya oo salaada tukanaya oo soomaya oo xajinaya ha noqdeen al-shabaabna hala la heshiiyo cabdiraxmaan al-shabaab usoo noqonaya dhinaca siyaasadda hadda waa ka baxaynaa waxaan galaynaa dhinacii facebooka facebooka waxaad ka ahayd macalin baad ka ahayd dad badan baa wax bartay ilaa heer hadda ay gaareen fanaaniinta qaarkood yidhaahdaan haddaad dhinto geed hala saaro oo geedka hal dhulkiiaan lagu duugay waxaan aada bilowday ee aad facebooka lifeka ah ma ka qoomamaysaa see dadkan hadda loogu sheegaa inay iska dhaafaan wax walba waa lasoo gelyay niyow xaayow horta ilahay aan ka baqno subxaana wa taala kulligeed ilaahaynaan ka baqno niyow ragga soomaaliyeed ee qurbaha gaar ahaan jooga oo dalkoodii burburinahaya
وروحدين ندلكين وحترينين ورنميه ونبك كدايا دلكين ورلاهي كبقوه الشيه ورولا لوبا ورهس نعننا وركسمايو وحن لا يهي الشيخ أحمد مقابو وحن لا يهي كسمايو وحن لا تواكب عليه ماذا إلهي انت كبغدي دلكا قبت بادي الشيخ أحمد مقابو وتناسل الشيخ أحمد كليها الله اللي فدرال كان الله هذا دك هو ذا كحرم فيري فدرال كليه هون حريستين ولا لهد أم حارو يكياتنا الدن ومأها عقلك يمسكحت على غشقيسيو هل ليشيو تدك الدربانك قبيلك التوم هيو بك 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 كسنا يومنا عقلكت طبعا إلهينا هلا قبقو بس أنا وحان لا يهي والرق الصومالي يهدو والويلشة يساك اللينينا ورهيسكوكا يدريننا ورهان نقحننا ورهان نبركعننا ورهيوينك أون حريستا والوالد كين أون حريستا ورهيتق الله تبارك ورهي كبق سبحانه وتعالى ورتوتا أنو حين أنو هبك وقادرنا كي يعدو بيناك لأ أما إتوبيان هذا نوكي نبوبية إتوبية كي نومك لسكيان نوما كلا سكيان لكن ماذا وحنا كعصا إن الدهان روانا لا يستا يسكن شونين نعم أمي سبنا لا يستا يوروبا لا يستا أمريكا لا يستا بدي ولا يستا بري ولا يستا ودي ولا يستا أمريكا استا لا يستا النبي نواس هاي سنة العقب على قب حنا يا إنا كلا تقولنا سكون دعنو سكون بس باب بإنه وروحنا كوه الله هذا وابن حشون يابا ورأنا وقف سومالي إن دي بات جارسي سورة جارتو والله يبان الرجال كائن إلى إلى بريبان كائن إلى بريبان كائن وروح الله يمدحونا هلا الديع ورزوزارها الديع وردلكنا الديع وربدحنا الديع ورهشية ورهشية أرنتك اسمعي وحقت الله وسارة دارمة أبدا ولا هو سيرة خير هذي مدحونا حقت الله وحقت الله دتك رهك اسمعي سيركية إلا يا دتك جوب الله دجن أي قت الله أرنتاس وهذا ما يا جوب الله لما مريحان بامسوا مريحان يوقدين يمشرتين مجبلان دتك دقه دتك دقه حد واي هاي دتك دقه دتك دقه طالع في دتك دقه ايغا هشين فيرا فيرا ايغا انا وحال قصه انا تركي قبلنا وحبي كدغان قبلنا وحبي كدغان قبل كان ايغا دغو قبل كان غدو ما مقليسا حد كدا وليلن كران واقفت حل انا تلكي مكعي بيش اسم مكعي كوما دا مكعي اما هذا اونلف اما هذا لي بوليس اما هذا لا يكون معيد وحيسا او هذا أيقونا ميل بيستغسين دت كان مساكين تأفير دت كان مساكين تأ وعطوطة أسوق شتى مايا ما رير كنينا مايا مايا رير كيجا ظلم رهلو جميع ظلم يجوا ميرا طبعا أصل عدد ما أنا وعطوطة وحوق شتى مايا رير كيجا إلى دهان عم حارو أنك اسمعي كوك بصنو والله يبان رهلك أين بري بانك واقفت إلى يوم مرقاتك أو مسلم مرقاتك أحد واقفت المغلسة أما ماذا هذا أم متشاهد عيدك قرنك الصومالي حلا دس دل كان هدف عندي دل هدف عندي أنا جو حن لا يهين تبلان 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 دي وحي كفي عنتها مدنيه كفي عنتها وحيكون في عنتها اسراع وحيكون في فيني عاوح حفله دمت كدغني واحد انا يركوي ما حد ما يساعدو تاس انا ما فيني تاس انا كمجي وانا يركوي انا وريانا كنا سياسه شغلان كلنا يا دغيا حفله دالك هذا يا وحد دغني واتي دوبين وسيدينينا فيرات وايا ما حما كان عاوة تجيسة سوما منيو منو حوي منو الله نبض مضى الله ولا لي عن لا يا مركة حفلة الله اللي دكتور يسكو عانا شوب وهذا توني توني واسكو شوي وكاس أنا اسكو عانا شوي فيني إلهي أنكبر عسر أنكبر وإلهي أنكبر عسر دين عسر سد أنكبر هاي دين على فيسبوك أنتقل هاي فيسبوكي لبضم بوكاني هاي واقع لك توحك الصعدة صح هير الشوط اللي قلت لي هير دد شو منا يا فيسبوك صادقان هير دد توتا عروتي هدا فيسبوك نادو حكم ده عس عسياشي دد كي بلاوا كم ده هاي سي وحن لو جوجي كرا بل تلاقا كين سي لو جوجي كرا إيه هو أنت فراوا كبح قيسك يا هدا بربوري كودي قيسك أقول نقول دونا أنت فيسبوك سي لو جوجي كرا إلا هالفنانين تي جارين ده عمرك عندي منه جيد هنا لسان. لايف كدتك السوق لا يعني. إلهي آخران حسسن. سهل مرك أشيك فلن أدو واحد عبياشي فيسبوك لايف كي دتك إن فيسبوك استعمالان قيبت في عن قيبت حنا إيش كنافان. حيو كل إلهي هدان كعب صنو. برواقع الدنيا مد آخر بالصومالي وين وجاريسة هذا إلهي كعب صنو. واقلت. ما قرأت أصحابتي قالوا يا هاي وحي بدلي. oo ayagu gaala ah oo zinaysanaya oo khamra cabaya oo isdilaya oo isdhacaya oo isboobaya oo qabiilka xoog badan qabiilka yar ku tumanahay oo ah hooyadood iyo aabo xarimtooda guursanaya oo aan ilaahay ka baqayn oo saasa wixii bedelay waxa ay ahaayeen war waxa sameeya waxaasna iska daaya in kuntum tu'minuna billahi wal yawmil akhir
هذا إلهي آخر رومي سنتين وهذا كان بدلك روا الإيمان مرك وحي أمضي وأصحابتي يدك يتابعين أي كف عنادين طال إننا قلنا كف عنادين هذا إلهي قلنا قرآن كقلنا قلنا الدين تقلنا قلنا التوحيد كقلنا قلنا ولا لا قلنا ولا لماذا قلنا قلنا أو قال لماذا كتحدرنا أو كسر عررنا ففروا إلى الله إلهي عررنا أو شركك كعررنا أو منافق لماذا كعررنا أو ضبر إلى فيما ذي جاتش لماذا كعررنا أو إسكو درك يكلا درك يباب أنت كعررنا أو دل دمين تكعررنا أو أن السنة حريصنا أو صدقة صنا أو مساكين تيو هو يوين كي يأجون تيو دمر كان مساكين توقع حيو مرو بكل بعطي سن أن بأرورنا ووحي كذا سوى حن أدشيد ووحي كذا سوى الدولة لا أنت يببرك يقحي يقعدك يقبله أن يضريق والبيان له مركب حوي حلك حوي الرجوع إلى الله إلهينا أنقنا إلهينا أنقنا إلهينا أنقنا ولا ليه طبعا سر واحد أنا أنا الله يعافيه إذا كان الله يدري طبعا سر واحد جرب بربرين وين بقى مقالتك كذا صح إيه وقوي أمريكا صح فرنك وابط صح محاكين فرنك ولا لو وحوي إن وحاكيني ذلك إنما كسرقورنا قربان من كو ذلك إنما والق بابا ذل أمض بابا أي بانقنا واقعت ما قرأت بركان بربرني أو قبله كصبح إن إلهي وجرج ويرى وقرن في بيوت كنا جري إن شجع أن كصبحني هذا واضح يعمل واقر أن قبله أدلة كدمي نك إيمانك باكلمي قبل إيمانك باكلم تي جري إيمان ميال توحيد ميال القرآن متعال سنة متعال كارتون يبلا يفرن يوحدرن منهم بالوجر إيمانك وانا كردا وانا يرادا حكومته بعد إلهي حكومة يرادا شركة إيمان سيادة كيرادا يزيد وينقص marka waxa weeyahay hadduu xarkeedin magaalada Columbus war inta raaglo ay soo wacay een xukumi deegaankaas in kaddu waa maqlaya labada magaca sheegay maya deegaankaas adu deegaankan ha sheegin adu deegaankaas gaalka ayuu xaqiiqay ka yimaadeen waxba ha sheegin deegaanka adu xaqiiqay ka yimaadeen waa galtay ulkaas ay ka yimaadeen adu dilaan gudmayo wiilku dhinaca gaalka ayuu ka yimid qaruna xaqaas iyo bargay ka timi waa galtay wiilku reerkiisu u shaqeystaa waa taraagal een وائل مينيا واقلت حكوا دعي بايري حويري كبر بانغورسدي قرص بدم ايغا بخي لاق با ايغا بخدي واقلت الم هل مي لبا اي دشي بيير واقلت كبدي ها ولا لو حفلده يميلي ادي بيير واقلت هاشا قبدا حاسس كابل اسك دحا بان سيرارو هاي ولو شكي كبدي خاليري كبدي وحي ترني هو افر ما حد عاد ما بحما ان كفره وحي تري نيه هورت عروت هذا هيسو أنا كان عاد بن دمي تلكيبر هذا هي هل كاسان ان جي او اما حلبانات وخا ادو وخبا حقا حقا وخلي يسميت واقلت واي هي ولا ان شريعه ان كفر يرد هذه لا يكد ماي هي وحي كتري تراق اد لهدهي ودن كان مركه لا اسفرو هاف هاف و هاف هاف وي تراق بركاي انت جديد هي سي هي غرغان قالي اهو اد قدينه لما بقولك كن ميغيري ما حسست بس لا بقولك كن ما حسست انت جديد بركي اي حار واقلت حقادو حراري سابر اريبويري حدد عررتو انك تقتي كل بعد هذا يبتغي زمان عررتو قدينو قبيل كده لان او يريبير قبيل كده ما كان او يري قري قر قبرنا واحد بقوش يدابي تراق يقري وح كلبا 50-50 قبرنا سبرك وحان لا يا الهي سبحانه وتعالى كعبسو ninkaas walaalkay oo reer mudug inaadeerka fiirahay ma yahay maglaaya ma yahay maglaaya ninkaas Soomaaliga gabadhaas ma yahay marraba magciisa xisadda darbe ma yahay inaan sheego marrabaan ku ama TV-gayga goonida ah inaan ka sheego oo aan furi doono dhawaan marrabo gabadha magciisa inaan sheego marrabo waxaan ka codsanayaa sida shariicadu qabto gabar yahay haddii walaalkay adigu aad ka soo istaagto furriinka aad dalbatid walaalay meherkiisa horta u celi xaq diintu waa saas هور مركز ترانيو كمر خبو فر أي ترى هذا صلب الآن يحب الآن أصلي ورقنا يأونين كده وياه أو قبة أي أيده ترانيو أبي تات كم هي فر وأنا يمهركيس عريسه السقعة دو فرنا السقعة دو فرنا خلاص حبكم ماله هذي السبب يعود واحد شراء رسمي يأونين كان أي مركز أي جرتر أيده ومع ومعقول لكن نن أدو أتكتل بتفرن صلب الآن حريص إنه نقول كذا ما عسر ما إيش أكون والله مكراني سادو يو ما إيش ولي ما أفريقيا جوتها مايا حقين جوجنا تقول كان إلهي ما له وأقولنا ولله ما بالسماوات وارم لكن ماشى عن كل نولها هي سيستم كان عن كل نولها سو قرن مش صح سيستم كذي وسيستم إدت كان دجستين صح أنا وأقولنا مسوما عال بيان بحقنا صح سيستم كي قبله هي راعي سا سيستم كي مريكان كا أحد دو نكر ناتو فرو 50-50 صح هدي ديدي وارم
دينت إسلامك واحد كفي عن مجلته صح إن دين عديت إسلامك لفرشه لرده قبر يهاي فرينا دا دلبتك نكن وحبكم لين لكن أودي مال هاي سما شرعي ودر كان راعسة وقف مريكنا مريكنا نكون شر وإن تراجعها في إيبيا قولي لو بقول كتو كنا لا إيبيا وحيد الله سيان حد محيطها وحصل على شرعي ودر كان وان ودر كان أنا جاني من أنا جا سورة سني سما هذا مركا ما واحد بيجي قال لي هنا لزقورسن ما هي لزقورسن ما لابد قف إسفان ما مركا هرب لغلوق إلا زقورسن ربع مركا هرب مركا زقورسنين محي أمر شرعي قال هذا وحيد شرع الإسلام كني مران ما أنت شرع الإسلام كده مر الهايين 50-50 مرد عدين قولي قفكو كقرن باسكاله وهذا مات المهنة واصلة ده هذا قبلها كل تلنيس قبلت أسوأ حوا الشرع اللي مريكن كي مرتي وحوا الله وقف مركي إسقوس ده مدة وضد كان جوي أدبوا جورتي الله بس شرع بقى مشان جرا شرع يعني الإسلام ك شيء عبد قرداوي اللي صوته السلام عليكم لسكون نكاحه أنا قولي يا دان لي حاسك إتماد قولي أنا إسكاله هذا إسفرنا أنا إسكاله لعكت أنا إسكاله والدين سيد الإسلام كو خبي وأه شرعي أن لكن هذا بحنو دولة تقنو هنا بيك تقنو سكريا هذا في الدوسة جامعة إيش صار جزء غيرنو إن حاس كي جتهاي شرعي مريكة كأن رعنو حق وحي الله هذا قبل ناسي هاف تو هاف حتى عديها هاف إلى هذا أدو حشيء ما يا ما ما مركورة مركورة ها هذا أنت الله يرقيه aan waraaqo ka buuxiyo oo ah aan dad islaan yahay hadaan isku dhacno banaanka kala mar maya sharci ah maya waajira waajira hadii la ka hadii la ka may jiro waa intay isguursan hadda inta raas guursan ka horbaan ku yiri maya mar haduu guur u dhaco maya guurkii uu kaadi waddo waxa ku leeyahay ka horbaama loo yir u geey ma ku yiri marka duqo yahay hadaan isfurno ha banaanka iga mari banaanka fiir hadii maya hadii hadda mid cusub daraa inaan aan u guursado warqad inta dheer lagma u keenay walaalay banaankan kala marayna hadaan maartay xoolaygana soo guriyay waa tan caadiga ee sheekh qarnaawiyo maya ee masajidada ilmaha islaamka ilmaha wadaadadu ay guriyaan wadaadadan xarta aan ay maartay gabar inta la iskala baxo qudbasirada ah marayga kuma waa yaqaanaan naaga dadka ilmo dhasho banaanka waa ilmo dhashay walaal walaal gacal waxa maya waxay kugu leedahay ma chaasabooti kaliya dhaxaysa laakiin laakiin haddii ku guursan sharciga mareykanka ilmaha soo wed lock meel dhaam hal dhaa wasla ilmaha soo ilmaha bal aan wey ibn zina wey sharciga mareykanka gaalada baa taqaana waqt haddii sharciga mareykanka ku guursan gabadha ilmaha soo system ugu jira wa ilmaha ku dhashay sharci laan waqt marka waxa wey ilmihiinana taas waa fool xumo inaad iska ilaalisaan ba fiican طبعا وحواي وحد كلا فهميني لبدو قف هدي اسكو قوسنا دين اسلامك شرعي جين اسلامك شرعي اسكو قوسنا يا وحالك بعدين حلو قد بيا شرعي اسلامك اسكو قوسنا شيخ الرداي ونكاحي اما شيخ عبد الرحمن بانكاحي شهادة من لي يا عرانك امام الترافسية مي ها امامك وراق داس اوس شيخي من محكمة دلتك يا مش شقيسو مي مش شقيسو هاف هاف كاسمك شقيسو هاف هاف حكي شقية محكمة ده هنا بينك تجايان وحيلين أنا نكاح واس جوسني دين الإسلام كاسكو جوسني حدنا ونكاحي أصلا حلي وحاسكي ووراقدي قرناي وقري بالله شرعيانية وحل جلينية ريجستريشن بالجلينية شرعي الله سمينية شرعي من الله سمي الماء يسكت لين سما الماء مرك يسكت لين خدوا دي حاسكي هذا إسقابتان حق وحيقول له إذا أنا هنا بينك تتراضو لورك أتك تتراضو أنا نكان واقف فرني وحن ربا هنتري هاف كيس نكا تاني باش عياله مرك دانيالي مرك هو ربا ولا فيك نكا عياله ود ما تقعنا نكاس أنت العق إقالتي مرك إسفرين أكتر رضا هوليوود كجرة باسكت بولر أنا ما كنت إله ما قوسنا ناقة صاحب اللي لكن أنا قد دين تاني إسلامكو وقوسنا هذا أسكو فرن نقله بس قف وعادي. هاي وسوا سوا نقله. يا. عقول شو هذا؟ أنا قب بحر. مركز سياسة. مركز العيال كه قلنا. ما عقول شو هذا؟ أنا قب وحبي مجهو يعني. إن شاء الله وحلا صوص على هني. أي. ها. سوا هبك خصوصا. يا. خصوصا كوديت إسلام كوه حقبته. عبيد كدورتي. عبيد كدورتي أقوله بسيو. أو ش مركزي. أنا لا أعرف. هذا لا أعرف. برامج كبد كبد على برامج كسوق قارني
محد ودبيت محد لا يدعي دتك والله إني وحنا ليه أنا وذا دتك الصوماليات بنرتو ألك أنا وحنا ودري يا إن فرين ودري يا إن فرين تأنا ودري يا وذا دتك الصومالي حوية ولا ليه لو ذلك إني بربر ككوي مدوحة سلقوا أه إلى هذا أنا سلقوا وذا تبوا واقلت كوس الرجاء نص مدك حكومة فهد ياسين صوما ها أنا كيف هذه السنة وإنك مقعد دير لسمع والرقي أرضي أنا مركان هاي سكولك يمن وحقودين كقرآن كبرنجريوي ومدك تشوغة كسمايو شيخ أحمد بالدا شيخ شاكر إنك أنا حتى متهجيز قال هذا أنا كبحيو هذا قلبت أسوق بحارك اللي تقرر أركي يطبنك السنة أسقي محمود الشيخ محمود أي ماشي هايستين لابو وداد بايستين قبل بن سكبر وغيسر هاي ووداد فيري وداد كنك بارلمانك قروا هايست وأنين كتشري بوري سريد وأنا وهلك عم كهرنا واقلت ما هاد كرتاي وش الشباب أنا سريد بكتشري واقلت إن شيخ أحمد مدرب والألك سنين أوه شو بلاندي ركض قرعة سك شو بلانداس شاف الربيع بالليل هذا وهرجي سريد كتشري واقلت قف كوسو وكالي هذا وكالي هذا وقوة ضايع صدق عليهم كوشك بعن كوشك شاف الربيع بنت اللاند إنك هايست كأل الشباب كأمهات كرا كرتاي هذي لا يقول مت كلا ده قدر يقول يقول بيعمل كوسو ودي وحوي كان هذا الشأن اللي ليا هذي لا يقول ما يوم حرام وش يحمي ده ولا شغينه وعيالك 93 رجي هو جايمين هاي رجي غيبت من الترجي إنك هيستوي رجي هو جايمين هاي بكتير أم حرام الاتحاد كان أها مركز ما أنت نوا كان هذي لا يقول ورني وحوي نيك جاب يروح وهل أفسد الدين إلا الملوك وأحبار سوء ورهبانها ما عيد كلا ضلك يدين تفسادي سي أنا هين وداد حمى فيني فهذه ياسين وحكور رفاح سكين ولا شقي سنة يدي لا يفيد ما يونيك اللي يرادو أنا حزن شق محمود شق شريف شق أحمد سو ما نكي أيدها شندر إنه أقري وأيدها جهاد كنه أقري وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم أيدي جهاد كنت أقري وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالك إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة دي مركاسة وراء واجه وراء وركن قبل حر العين أن أخيه هذا قبل ديوه كشكين سايب والله بالله تلا مرقام بقى يقول بعشرين ما كل أنا يقول لم بوا تكتيك بيشري إلهي ما كل أرض قبل هاس قروح حدوده لأن يرد ويحي بقى لوقش كين يا مرك وأزواج مطهرة شريف سمع إنك كده الأخري آيات الجنة قبل حر العين وأزواج مطهرة قبل الظاهرة وحار الله يسحر الله ينكاد الله ينوصل الله ينديك وحب الله ينشرف وحب الله ين هذه لا يكون وحور العين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون مركز حمنه هودي حبت كودلة الماء ميا وكواعب أترابا قبل يرير أو دائر ناس كوس كوس هذه لا يكون ماي لم يضمثهن إنس قبلهم ولا جان شني إنس ما صوت هذا الله وصوف رفرين وبعضي مقاصرات الطرف إن التاج ما أنا قر يعر ينكر يعني فيرن مس نكر ذكر فيرن سادي لك ورنية وح ما أنا يريد له آخر شيء أو قاردي ب أو لنجها أو كياتي يا إثيوبيان يا لولي لا يريد ما بسقر هنا يريد لا يكود ما يوم نقول أبي بسقر هنا يا اللي كان ده وش ده تطبعات إلى بقى برضو وبيال خمرة قوة مركو حوي ور أمد إني خياني ورشعب كإني خياني وروح علي من كان ولا لينا وي يا واحد يا أريا الشيخ نقرن الشيخ نقرن ما يقبل عيما هنا أريا الشيخ نقرن معلنا نقرن أو حوية يدين شيخ واقرن معلنا نقرن معلنا واقرن أو حوية يدين أنا كرميت حق سيدين ما مغلسا ور إلهي على قبقه ور إلهي على قبقه ور وذات الصومالية ذو ور اتقوا الله تبارك وتعالى ور أمته بدبادية ور سلع سلامة ور أمته هشيسية ور هذات إذنكو استاكتان أو أمتان أو استاكتان أو هشيسيسان ور أمتي وهشيني سادي لا يكدم ور إلهي كيام سبحانه وتعالى ولا لهن أنا ألفنا وحان لا يهي أنا قوة إذن شعلنا والله وإذن شعلنا بالله يتالله أمت صومالي وين نوان شعلنا جبهد حورين صومالي قلب بيننا قبيل قونية معها صومالي قلب قبيل كستا ودقا أنا في دينا قبيل كستا ودقا صومالي قبيل كستا إلهي هلا غبقو قال هذا عندك سوق قامين إيسان ضدك إتوب صومالي قلب يكيد قرو نقد داي ولا ليالو إلهي سبحانه وتعالى أنت كم بقضاء نون عريض حق كسي جيست قال دي بالله شيرينا ولا لا هي الله يرينا مايا نيو بوليس كان سوق حيانو على الناي ور إلهي وتوبت كينا كان نقطة طريق الحمول وهلك سبي كتشوقة هرقي سئي هلكاس وحال ليهي ور دقال أمبانا أمد الصوماليات ور هشي ور ماشي لو سوق حيو يرقيس ور هرقي سئي دقال كالا قد داي ور دكا مسلم كان نبض الله دحدكم
هرجيسة يجروا يبرعوا يمروا البي الصومال وين بالله برواقي وحنا لأن هاي أمضى الصومالية دولتنا الله مارت دولتنا هلا ضيعوا نصمر هم نخيرها كصبحوا كسمايان خيرها كصبحوا أنا واحد من ذبوا ولا كي ونشي خوي حرمان وياه وحنا حرمان وياه وأنا من سنة هاي أحمد مدوبة كسمايا أوتشو دراجة مطالو شادنا ميالو ديرشينا مطالو خمرنا مطالو صومالية أنت ذكره أنت أسق شيء خمره ولا كسب بوساس خمره ده لجوبه هي ماله وتدري لا جود ماي ماله ولا بخمره ده على كشي توبيا كي بقول ناي بل ورش ده سبستين لين كان علماء خير بدن بانكو أوجه لين كاس عنك عود سنة هي انتو تقول كاس دقو ما ده حديث وأضيعه هذا إذا هن كدقو وكدقتو هذا هذا لهارة وصعو وصعدو هذا هن إيمو وقت يو عاد ما قلنا ما ذي عاد ما ما سنتها لايف كو قلنا ما ذي وحنك عود سنة هنا وقت كلينا نوت ما ده هذا ندي أحمد نوام الحويني ورانا هو ورالكي مركا أبا وما سكر فيري وحانا كوما دنبين ليهي ليهي بيلها أقادين يا مريحة أد أحمد قبيل ما كنت فيري ووالاره أد أحمد فيري ورالكي كنت ورالكي واي مركا انتاس أحمد وردين تنا ورالكي بكوية نصب كنا ورالكي أحمد وعلى دوتي وأحمد حوين وما أنا نكرش جدك تجوب الله إلهي دوتي إلهي الشيخ أحمد مضابحي بس إلهي النوحف دي إلهي ورالكي يوي إلهي بيش سنوحف دي إلهي عدو وكرنو ilaa sharka ka dhaw ilaa inkaar ka dhaw ilaa guursi adba ma saxaytiga nasiisay ogaadeen waa jicay walaalay way daraawish way ogaadeen amharay ku jeekayada ku ilaahay idahay xifdi laafka waa dhamaan halka waxa nooga barnaamijkeena laafka adbu u mahsan yahay halashi hana lahashi wasi ilaahay laga baqalashi waxaan ku wada tagayna madaxweynaha Soomaaliyeed bani idin sheegaya waxaan kala idin sheegaya madaxweynaha Soomaaliyeed waa soo socda I'm going to go to the convention center. السلام عليكم. ورني واسي سفر. ماشي انا قلت لك.